العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب سبحان الله والحمد لله لا اله الا الله والله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم فاسلم فيكم الله وهو السميع العليم يا رب العالمين مجلس قبول فرما حاضرین دی حاضری قبول فرما منتظمین دی کوشش کاوش قبول فرما اس مشن وچ پوری وسطی جتھے جتھے بھی عزاداری ہو رہی ہے جائیں جتنا حصہ لے جس رنگ حصہ لے قبول فرما جملہ مرحومین گنا بنیاد رکھی اس مشن بھی مغفرت فرما درجات بلند فرما ساڈے وارث حقیقی دے ظہور تاجیل فرما غیبت کبرا دے زمانے ذمہ داری ادا کرن دی توفیق عطا فرما اللہم عجل ولی کل فرج یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد اللہم صلی اللہ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم جاو علي مومن منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بشمار السلام علی رسول الکریم ابی القاسم محمد وعلى آل الطیبین الطاہرین المعصومین فقد قال سبحانه تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كونوا قوامين لله الشهداء بالقسط آیت مجیدہ تلاوت کیتی خطاب ایمان والا نال ہے فرمایا اہل ایمان اللہ دی خاطر راستے تے قائم رہ کے عدل علی گواہی دیوان والے بنو عدل کرو عدل علی گواہی دیوان والے بنو
مالک اقتدار کوئی عدل دا نمبردار ہے. عدل کیا ہے؟ فرمایا رستہ میں دکھینا پہنچ آپ ونجے. یہ آیت چھوٹی جی آیت تالے سارے ملک دے سپریم کورٹ کے دروازے تے لکھی کھڑی ہے. اہدلو ہو اقرب للتقوا. اللہ دے عدل کرو یہ تقوا دے قریب تر رہے. عدل کہنے قریب تر ہے تقوا دے. مثلا کوئی باروں ہے بلینا ودے خضر خان صاحب کو بخضر خان کو نال ملنے اور کوئی بنا ڈسے ہو تو مجلس ہی چیز اور پہلے تو مجلس کو عدل ہے تقوی دے نیڑے. پہلے تقوی بول. علی امیر ہے مومنین دا امام ہے متقین دا. تے متقین کہڑے ہیں؟ یہ جڑے متقین یہ اتلی منزل ہے. یہ مومنین تو بھی اتلی منزل ہے. یہ بی اے پاس بندہ میٹرک ہوندا ہے ہر میٹرک پاس بھی یہ نہیں ہوگا. ایویں جڑا مومن ہے وہ مسلمان تہے. ہر مسلمان تو مومن نہیں. دعا کرنے رہو جی جی مسلمان ہو رہے. بے شک مومن مسلمان ہوں دا ایمان اچ اسلام داخل ہے. اسلام اچ ایمان داخل نہیں. ہاں جیڑا مومن ہے وہ مسلمان ہے. ہر مسلمان مومن نہیں. ایویں جیڑا متقی ہے او مومن ہے. ہر مومن متقی نہیں. آزاداری دے جہان تے آزادار بیٹھے ہو ایک سطر دا میں اضافہ ہی کر چھوڑا. جیڑا آزادار ہے او مومن ہے. ہر مومن آزادار نہیں. میں دلیل دینا متقی کون ہے. سورۃ توبہ فانزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین. سکینہ تسکین یہ نام قرآن چ یہ اصل نام نہیں لقب ہے ایک پاک سین کا. تو اصل نہ ہو گیا تو قرآن چ نہ ہو گیا. اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین وعلمہم کلمۃ التقوی. اللہ نے میں تسکین نازل کی تھی اور رسولاں تے. میں تسکین نازل کی تھی فانزل اللہ سکینتہ علی رسولہ. میں تسکین نازل کی تھی رسولاں تے وعلی المؤمنین. ہر مومن تے نہیں خاص مومن. وَعَلَّمَهُمْ کَلِمَةَ التَّقْوَى. انہوں کو میں قائم رکھا کلمہ تقوا تے. متقیاں دیاں دو نشانیاں ایک تا وہ سکون چ
ਦੂਜੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਮੁਤਕੀ ਦੀ ਉਹ ਕਾਇਮ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਪਰਵਾਹ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਬੇਸਕੂਨ ਨਾ ਹੋਵੇ ਇੱਕ ਬੰਦਾ ਬਿਮਾਰੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬੇਸਕੂਨ ਹੈ ਉਹ ਨਾਲ ਵਾਲੇ ਕੋਲ ਖੁਸ਼ੀ ਤੈਂ ਕਿੱਥੋਂ ਦਵਾਈ ਕੀਤੀ ਆਈ ਮੈਂ ਕੋਲ ਪੁੱਛੀ ਤੂੰ ਕਿਹੜੇ ਹਸਪਤਾਲ ਗਿਆ ਮੈਂ ਕੋਲ ਪੁੱਛੂ ਤੂੰ ਕਿਹੜੇ ਡਾਕਟਰ ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੈ ਉਹ ਬੇਸਕੂਨ ਹੈ ਜਿਹੜਾ ਸਕੂਨ ਚ ਪਰਵਾਹ ਹੀ ਨਹੀਂ ਕਰਦਾ ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਮੁਤਕੀਨ ਦੀ ਇਹ ਹੈ ਜੋ ਉਹ ਸਕੂਨ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਜੋ ਕਿਹੜਾ ਫਤਵਾ ਆਉਂਦਾ ਪਏ ਤੇ ਕਿਨੂੰ ਆਉਂਦਾ ਪਏ ਤੇ ਕਿਆ ਆਉਂਦਾ ਪਏ ਦੂਜੀ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਜੋ ਕਾਇਮ ਹੈ ਜ਼ਮਾਨਾ ਜੋ ਵਧਾ ਆਖੇ ਕਾਇਮ ਹੈ ਨਾ ਕੌਣ ਅੱਲਾਹ ਨੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਾਇਮ ਰੱਖਿਆ ਕਲਮਾ ਤਕਵਾ ਤੇ ਕਾਇਮ ਇਹ ਸਤੂਨ ਹੈ ਨਾ ਇਹ ਕਾਇਮ ਹੈ ਜਿਹੜੇ ਕਾਇਮ ਹਨ ਕਲਮਾ ਤਕਵਾ ਤੇ ਆਦਲ ਹੁੰਦਾ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਦੇ ਨੇੜੇ ਖਿਨ ਵਜੇ ਚਲੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦਿਰਾਇਤ ਦੇ ਜ਼ਰੀਏ ਸਮਝਿਆ ਨਾ ਦਿਰਾਇਤ ਦੇ ਜ਼ਰੀਏ ਕਿਉਂਕਿ ਦਿਰਾਇਤ ਹੋਣ ਦੀ ਦੁਸ਼ਮਣ ਵਾਸਤੇ ਦਿਰਾਇਤ ਦੇ ਜ਼ਰੀਏ ਸਮਝਿਆ ਨਾ ਉਸੂਲ ਕੈ ਕੁਆਦਨ ਲੋਗਤ ਨਾ ਸ਼ੀਆ ਨਾ ਸੁਣੀ ਹੈ ਲੋਗਤ ਉਸੂਲ ਦੇ ਮੈਂ ਨਹੀਂ ਕੱਟ ਉਸੂਲ ਅਸਲ ਦੀ ਜਮਾ ਹੈ ਬੁਨਿਆਦ ਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਹੈ ਉਸੂਲ ਹੈ ਦੀਨ ਯਾਨੀ ਦੀਨ ਦੀ ਅਸਲ ਦੀਨ ਦੀ ਅਸਲ ਯਾਨੀ ਦੀਨ ਦੀ ਬੁਨਿਆਦ ਉਸੂਲ ਦੀਨ ਦੇ ਕੀ ਦੀਨ ਪੰਜ ਦੋਹਰਾ ਛੋੜੋ ਤੌਹੀਦ ਅਦਲ ਨਬੂਵਤ ਇਮਾਮਤ ਕਿਆਮਤ ਹਾਲਾਂਕਿ ਨਬੀ ਮਹਬੂਬਾ ਸੀ ਹੱਕ ਤਾਂ ਇਹ ਬਣਦਾ ਜੋ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਮਿਲਾ ਕੇ ਰੱਖਿਆ ਯਾਨੀ ਤੌਹੀਦ ਹੋਇਆ ਅੱਗੋਂ ਹੋਇਆ ਨਬੂਵਤ ਵੱਤ ਅਦਲ ਚ ਰੱਖਿਆ ਵੱਤ ਇਮਾਮਤ ਹੋਇਆ ਵੱਤ ਕਿਆਮਤ ਹੋਇਆ ਉਸੂਲ ਦੀਨ ਯਾਨੀ ਦੀਨ ਦੀ ਅਸਲ ਦੀਨ ਦੀ ਬੁਨਿਆਦ ਆਪਣੇ ਤੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਦਰਮਿਆਨ ਅਕਲ ਦੀ ਦੀਵਾਰ ਖੜੀ ਕਰ ਦਿੱਤੀ ਅਰੇ ਨਹੀਂ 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 ਪਹਿਲੇ ਮੈਂ ਆਪ ਆ ਵੱਤ ਮਾਲਾ ਆਦਲੇ ਅੱਛਾ ਮਾਲਿਕ ਤਾਂ ਆਦਲੇ ਤਾਂ ਵੱਤ ਆਦਲ ਕਰਕੇ ਤਾਂ ਨਹੀਂ ਖਾ ਅਰੇ ਵੈਗੁਰ ਸਾਹਿਬ ਦਾ ਰਾਹ ਖਾਂ ਤਾਂ ਲੇਕੀ ਹੋ ਤਾਂ ਮਾਲਾ ਆਦਲੇ ਅਗੂ ਨਬੂਆ ਤੇ ਨਾਲ ਇਮਾਮਾ ਤੇ ਜਿਹੜਾ ਦੀਨ ਦੀ ਅਸਲ ਵਿੱਚ
امام برگاہ نا اے اصل ہے. ممکن ہے کوئی لا فوٹو بنا کے تے او دیرے تے وچ لاوے اور نقل ہے اے اصل ہے. ہن اے اصل ہے تا اے علم پاک لگا کھڑا ہے اے اصل ہے. ہن فوٹو وچ او نقل ہے بندہ کوشش کرے جو علم وچوں کڈ گنے نہیں برداشت کر سکتا تو بات اصل ہی چوں کڈ جیڑی شاید اصل ہی چوں نہیں کر سکتا نقل چ کیوں کڈے نے. عدل ہے اللہ دا نبوت امامت کٹھے تے ہن اگر کوئی نبوت کو رکھ کے تے امامت کو کڈ گنے اون دے واسطے تو بات بچ دی قیامت ہے. اون دے واسطے تو بات قیامت ہے نا. ہاں گھبرا تو نہیں گئے. اے نو بڑا عدل ہے ولایت علی دا اقرار. ولایت علی دا اقرار ایڈا وڈا عدل ہے جو انکار تا بہت دور دی گال. اگر کوئی ولایت علی تے چھڑا شک کرے بھاویں اوہدا ہے نبوت تے بڑا جمان کیوں نہ ہوئے اتنے تے جان ہی نہیں چھڑ دی جتنے تے یہ بیان نہ دے وے جو میں ظلم کیتا ہے. سورہ یونس پر اے مچھلی دے پیٹ وچ کیا دھاری آئی یونس نبی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اے بے شک تو پاک ہے میں ظلم کیتا ہے چوری کیتی آسی بنا کھسا آسی ڈاکا مارا آسی کہیں فعل کبھی دا ارتکاب کیتا آسی ظلم کیڑا کیتا آسی تلے چیمہ امام کو پچھا گیا مولا یونس نبی ظلم کیڑا کیتا آئی فرمایا لمحے دے کروڑ میں حصے میں نے ڈالے علی دی ولایت تے شک کیتا. یونس نبی انکار نہیں کیتا. اگر انکار کرے گا وقت نبی ہو گیا وقت نبی نہ ہو گیا. چونکہ ایک حدیث ابن عباس کو فرمایا ہے نبیان سردار فرمایا میرے بھرا علی دی ولایت اقرار ملک کریں فرشتے کریں ملک مقرب کریں میرے پھرا اگو مولا اے بھی نال نال فرمانے آنے حالانکہ او انج کر نہیں سکدے او مقرب بن دے تا ہن جو منے دن تا فرمایا میرے پھرا علی دی ولایت دا انکار نبی مرسل کریں حالانکہ کر نہیں سکدے او مرسل بن دے تا ہن جو ولایت دا اقرار کریں تا. فرمایا اگر میرے بھرا علی دی ولایت انکار فرشتے کریں ملک مقرب کریں نبی مرسل کریں اللہ نبی مرسلین کو بھی جہنمی سٹے سی ملائکہ کو ہی جہنمی سٹے جہنم دی بھا اللہ دے پتر دا اللہ دے پتر دا عقیدہ رکھنا نہ تمہیں زیادہ دشوار ہو سی ولایت دے منکر تے. سمجھ آ رہی میری بات نہیں گھبرا تو نہیں گئے نا. بات عدل علی گوائی یہ عدل ہے کہ نہیں بات ہی گوائی کا تم آخا نہیں جو بندہ جان چھوڑا گنے وہ اقیم الشہادات للہ شہادات لو کیا لو شہادات لو. اچھا یہ شہادات کیا ہے ایک گوئی شہادت دو گوئی شہادت ہیں ترے یا ترے تو زیادہ شہادات ایویں منع پیا کریں لے ولا تب تم شہادات ادے شہادات نہ چھپاؤ
ومن يكتمها فانه عاصم قلبه عدد جڑے شہادات لکھن نا انہاں دا دل گنہگار ہے دل کیوں گنہگار ہے جیویں اسا سندے ہو نا ہمارے کو 2 گھنٹے ہوے نا تہاڈے واسطے ہاں اگا جو پہنچنا ہے دل کیوں گنہگار ہے سوال پیدا ہوندے نا کہ جڑے شہادات چھپیندا ہے چونکہ ولایت علی دا تعلق دل نال ہے اسلام شہادات دراصل ولایت علی کو کہندا ہے ولایت علی ایمان ہے بابا علیکم الایمان وزینہ فی قلوبکم اللہ ایمان کو تہاڈا محبوب بڑا ایمان کو تہاڈے دل وچ رکھا ہے یعنی ولایت علی کو تہاڈے دل وچ رکھا ہے تے ولایت دا تعلق ہے وی دل نال میں ایک حدیث دی صدر پڑھ چھوڑا السما للتوحید والبصر للنبوت والفؤاد للولایت اللہ دے توحید دا تعلق کنا نال ہے اللہ دا ہر کہیں سننا ہے تے سن سی نہ کہیں ڈٹھا ہے نہ کوئی دیکھ سی والبصر للنبوت نبی کو کنا ڈٹھا ہوئے تے کئی ونج دیکھ سن والفؤاد للولایت علی دی ولایت دا تعلق ہے وی دل نال کرنی زبان نال پوندی زبان جو آپ ہے تو اشارہ ہے میں عدل و ظلم تے مجلس پڑھتا بیٹھا ہوں فاذن مؤذن بینہم ان لعنۃ اللہ علی الظالمین فرمایا اوتھا ندا دے ون والا ندا نے سی جو ظالماں تے اللہ دی لعنت ہے پر مولا دے ندا دے ون والا میں آپ ہوساں تے اللہ دی عدالت وچ کھڑ کے آکھاں جڑا میری ولایت دے منکر ہے اون دے تے اللہ دی لعنت ہے پیو دے حق وچ گواہی نہ دیواں کیا او دا پتر کل میرے حق وچ گواہی دے سی اور آسی میاں کل میرے پیو دے حق وچ گواہی نہ وی دتی یاد ہی نہیں اج میں کیوں دیواں اے عدل ہے نا حل جلال احسان الالحسان عدل آدھے حکم میں آیت پڑھتا ہوں سورہ نور دی یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما قاموا یعملون اللہ نے دکھائے میری عدالت انہاں لوگاں دیاں زباناں انہاں دے ہاتھ انہاں دے پیر انہاں دے خلاف گواہی دے سن زبان خلاف گواہی دے سن ہاتھ خلاف گواہی دے سن پیر
خلاف گواہی دے سن، ترے خلاف گواہی دے سن، جو کہ ترے گواہیاں دا منکر رہی. کیوں دے سن؟ اپنے منہ چ زبان تے خلاف پہ بولیں دیے. اور جو پچھلے نبیاں دے زمانے چ کوئی کہے نبی دا امتی گناہ کرے ہاں تے گناہ دروازے تے لکھا کھڑا ہوندا. بھائی ہوندے اختیار ہی چھے ان اللہ علی کل شیء قدیر، ہر شے تے قادر ہے. تو کتنے تے چپ رہا سیں، بلوا سکتا ہے نا؟ بولو. یعنی نمائندے پتھر کول بلوا سکتے ہیں، وہ آپ بندے کول نہیں بلوا سکتا. میں پوچھا ہے، میں کہ یہ زبان کیوں خلاف پہ بولنی ہیں؟ میں انہاں دی زبان کو پوچھا ہے، تساں تے ایندے منہ چ رہندے ہو، ایندے ہاتھ ہتھاں کول پوچھا ہے، ایندے جسم نال رہندے ہو، پیراں کول پوچھا ہے، ایندے وجود نال منسلک ہو، خلاف کیوں گواہی پہ نہیں آؤ؟ ہوں انسان بھائی چو بنا یا مٹی چو؟ مٹی چو بنا نا، مٹی کا مرکب ہے. میں پوچھا ہے کیوں خلاف کیوں پہ بولیں نہیں آؤ؟ زبان بولی، پیر بولے، ہاتھ بولے. ہوں آگے غیور صابر، اساں ہیں تراب. کل ابو تراب دے حق چ گواہی نہیں دیتی، کل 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 ہی سارے پیو دا حیا نہیں کیتا، آج سائی کا حیا کرے نے؟ بالکل نہ کرے سن. اچھا کیویں خلاف بولے سن؟ بے ما قانو یا عملو اکثرو کے پہ کرے نے، ہو زبان اکثرو کے پیا کرے نے، ہاتھ اکثرو کے پیا کرے نے، پیر اکھو کے پیا کرے نے. 50,000 سال دا نہیں سنو ہے بنا ایک کیویں ہے 50,000 سال دا؟ 50 چیک پوسٹ ہے. اچھا ہک چیک پوسٹ مہینہ گناہگار رکھی نال پڑے، ہک چیک پوسٹ 1,000 سال لگ سکتا ہے. اگو بیریئر لگا کھڑا ہو سی تے کئی مقدرہ والے وہ ہو سن جڑے انتظار ہی نہ کرے سن، بیریئر کول مان کے مولا دا نام چے سن آپ میں اٹھ ویسی. فلاں بندے مولا دا ناچ ہے، وہ تو اکھا ٹر کے اسا کھڑے ہیں، بیریل کول وانج کے کوشش کرے سی جو میں بھی مولا دا ناچ چاہواں، وہ زبان بول کے اچھی کے پیا کرے نے دنیا تا نہ نامے چاہتا. ہاتھ خلاف بولے سن، او جڑے ہاتھ مومن دا مصافہ ہی نہیں کریں دے، دشمن دے احترام واسطے اٹھتے ہیں، اتھا جڑے لکھ سن نا اجارہ داری ہی نہ دیے، کیونکہ نبیاں دا سردار آدھے سارا غریب تو غریب، شیعہ وی لو قبیلہ دے تعداد افراد دے برابر بندہ دی شفاعت کر سکدے. ساڈا آخری درجے دا گنہگار سیا وی گھڑ تو گھڑ 30 بندہ دی شفاعت کرے سی، جے الیکشن بھئی نہ ہاں دی منی دی پئی ہے کولا کھڑ سن اے سوچ کے جو آکھ سو کٹھے رہ دے آسے علاقہ ہی کو آئی وسیب ہی کو آئی ووٹ کٹھے ون سکتے دے آسے، بھائی میں ارادہ کرے سن جو مصافہ کروں
ਹਾਲੇ ਹੱਥ ਤੱਕ ਮੱਥਾ ਨਾ ਹੋ ਸੀ ਜੋ ਉਹ ਹੱਥ ਬੋਲੇ ਸੀ ਕਿਰਪਿਆ ਕਰੇ ਨੇ ਦੁਨੀਆਂ 'ਚ ਤਾਂ ਇਹਦਾ ਹੱਥ ਨਾਮ ਹੈ ਗਿੰਦਾ کنارے ونڈے دا کھڑا ہو سی ٹیکسی جو مومنٹ وائندے پینڈ سیراب تھی دے پینڈ جڑا ہک دفعہ پیندا اے اوک وقت ترہ لگدی نہیں ارادہ کرے سن جو میں وی ونجا پیتیاں بھائی ارادہ کرے سی چڑن دا جو پیر بولے سی او انسان دا بچہ بن مسجد دی چیندا نا چویندا ائی تو فائدا نہ ہوے ہن کیڑے منہ نال وینے اے عدلے کہ نہیں عدلے نا اے خلاف تا بولے سن اے خلاف تا بولے سن چونکہ ای مٹی دے پیو دا حیا نہ کیتا میں ہن آخری بات وشاہدوں و مشہود اللہ دے میں کو گواہ دی قسم دو قسم چاہیے نے تے جے نہیں چاہیے اس انہاں دی چاہیے وا شاہد و مشہود اللہ میں کو گواہ دی قسم تے جے دی گواہی او دیندا ہئی او دی قسم وارث قرآن کول پوچھا گیا گواہ کیڑا ہا گواہی کہندی ہئی فرمایا گواہ ہا رسول گواہی ہے ولایت علی یعنی رسول علی دی ولایت دا گواہ ہے رسول ولایت دی گواہی دیندا ہاں اللہ دے میں کو رسول دی قسم علی دی قسم رسول دی قسم رسول کیوں دیندا ہے اگر رسول تا بڑا ہے انا عبد من عبید یا محمد مولا من المومنین دا فرمان ہے جو میں عبدان چو ہک عبدان میں مصطفیٰ دے عبدان چو ہوں کئی حضرات ترجمہ کرے لیں جو میں نوکران چو نوکران نا معذلہ رسول تھی غلام کو دیتی ہے رسول دی توہین ہے نا میں عبدان چو عبدان چلو چھوٹا لے بڑے دی گواہی دیندا ہے بڑا کیوں دیندا ہے اے جہاں میں کو دے جواب دی گئی اور صاحب نے رسول علی دی ولایت دی گواہی نہ دے تے عدل نہیں بن مالک کیویں عدل نہیں ہے پڑھ قل کفا باللہ شہیدا بینی و بینکم ومن عنده علم الکتاب جدا رسول دی رسالت کوئی نہیں منیندا تے اللہ قران ہی چاک ہے انہاں کو آکھ تہاڈے میرے درمیان پتا اور گواہ ہے یا اللہ کافی ہے یا او کافی ہے جندے کول کتاب دا علم ہے علم الکتاب دا وارث امیر المومنین ہے او ایندی رسالت دا گواہ ہے اے اوندی ولایت دا گواہ ہے علی محمد رسول اللہ پڑھتا ہے رسول علی ولی اللہ پڑھتا ہے اگر رسول نہ پڑھے تو عادل نہیں اگر رسول نہ پڑھے تو عادل نہیں جو اگر رسول دا امتی نہ پڑھے تا بس ٹھیک کاروان حسینی دے جتنے مسافر ہیں انہاں کربلا کربلا ونج کے ڈٹھی انہاں کربلا کربلا ون کے ڈٹھی حسین دی دھی مدینے رہ کے کربلا دی تھی گھر بن کے وزن کریں جو میں کیا آکھے حسین بادشاہ دی دھی
ਕਰਬਲਾ ਗਈ ਵੀ ਨਹੀਂ ਤੇ ਕਰਬਲਾ ਦਿੱਤੀ ਕਿਵੇਂ ਦਿੱਤੀ ਸੁਣਦੇ ਆ ਰੋਂਦੇ ਆ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਜ਼ਾਕਿਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੋਣੇ ਮਸੱਲੇ ਤੇ ਵੀ ਰੋਣਾ ਘਰ ਲੈ ਕੇ ਵੀ ਰੋਣਾ ਦਿਹਾੜੇ ਰੋਣ ਦਾ ਅਸਾਂ ਜਲੇ ਰੋਣੇ ਉਹ ਵੇਲੇ ਨਹੀਂ ਰੋ ਸਕਦੇ ਜਲੇ ਇਕੱਲੇ ਆਉਂਦੇ ਆ ਰੋ ਕਿਸੇ ਕਰਬਲਾ ਨਾ ਮੰਨ ਕੇ ਕਰਬਲਾ ਦਿੱਤੀ ਕਰਬਲਾ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਨਾ ਆਏ ਅਕਬਰ ਛੋੜ ਕੇ ਇਹ ਕਰਬਲਾ ਆਏ ਅਕਬਰ ਛੋੜ ਕੇ ਕਾਸਿਮ ਖੜੇ ਕਾਸਿਮ ਛੋੜ ਕੇ ਔਨ ਮੁਹੰਮਦ ਖੜੇ ਔਨ ਮੁਹੰਮਦ ਛੋੜ ਗਏ ਅਬਾਸ ਖੜੇ ਅਬਾਸ ਛੋੜ ਕੇ ਹੁਸੈਨ ਖੜੇ ਹੁਸੈਨ ਛੋੜ ਕੇ ਸੱਜਾਦ ਖੜੇ ਇਹਨੂੰ ਤਾਂ ਸਾਰੇ ਛੋੜ ਗਏ ਵਕਤ ਸਾਰੇ ਛੋੜ ਗਏ ਔਰ ਯਾਦ ਰੱਖਾ ਹੈ ਕਿ ਇਮਾਮ ਮਿਆਲੀ ਮਕਾਮ ਦਾ ਹੁਸੈਨ ਕੁੱਤਰੀਆਂ ਸਾਰੀਆਂ ਪਿਆਰੀਆਂ ਹਨ ਇੱਕ ਬੈਤ ਤੋਂ ਵੱਧ ਪਿਆਰੀਆਂ ਹਨ ਇਹ ਤਾਰੀਫ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਕਿ ਹੁਸੈਨ ਕੋ ਉੱਥੇ ਢੇਰ ਪਿਆਰੀ ਆਈ ਤੇ ਡੱਟ ਪਿਆਰੀ ਆਈ ਲੇਕਿਨ ਇਸ ਬੇਟੀ ਦਾ ਹੁਸੈਨ ਇਹਤਰਾਮ ਕਰਦਾ ਛੜਾ ਪਿਆਰ ਨਾ ਇਹ ਦੇਹ ਦਾ ਹੁਸੈਨ ਇਤਰਾਮ ਕਰਦਾ 28 ਰਜਬ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਅੱਜ ਪੜ੍ਹੀ ਨੀ ਪਈ ਵੱਧ ਅਗਲੇ ਸਾਲ ਪੜ੍ਹੀ ਸੀ ਪਤਾ ਨੀ ਕੋਈ ਹੋ ਸੀ ਨਾ ਹੋ ਸੀ 28 ਰਜਬ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਸਾਰਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਜੋ ਕੋਈ ਇਕੱਲਾ ਕਮਰਾ ਮਿਲੇ ਤੇ ਮੈਂ ਧੀ ਪੂਰਾ ਜੀ ਕੇ ਰੋਵਾਂ ਦੀਵਾਰ ਤੇ ਮੱਥਾ ਰੱਖ ਕੇ ਅਚਾਨਕ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਕਦਮੈਨ ਤੇ ਹੱਥ ਹੈ ਹੱਥ ਆਉਂਦੇ ਹਨ ਜਿਹਦੇ ਹੱਥ ਕੱਟੀ ਗਏ ਹਨ ਕਦਮਾਂ ਦੇ ਹੱਥ ਹੈ ਹੁਸੈਨ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਜੋ ਮੈਂ ਅੱਖੀ ਸਾਫ ਕਰਾਂ ਕਿਉਂਕਿ ਵੱਡਾ ਛੋਟਾ ਵਾਸਤੇ ਨਮੂਨੇ ਅਮਲ ਹੁੰਦਾ ਹੈ ਵੱਡਾ ਛੋਟੇ ਕੋ ਹੌਸਲਾ ਦਿੰਦਾ ਹੈ ਆਪ ਤੇ ਹੌਸਲਾ ਥੀਵੇ ਤੇ ਛੋਟਾ ਕੋ ਹੌਸਲਾ ਕੌਣ ਦੇ ਸੀ ਅਬਾਸ ਜਿਵੇਂ ਸਰਦਾਰ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਜੇ ਨਾ ਗਵਾਰ ਨਾ ਗੁਜ਼ਰੇ ਤੇ ਮੈਂ ਗੱਲ ਕਰਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਘਰ ਅਦੇ ਧੀ ਤੂੰ ਨਿਵੀ ਨਿਭਦੀ ਨਾ ਹੁਸੈਨ ਦੇ ਸਬਰ ਦਾ ਬੰਨ ਟੁੱਟਦਾ ਤੇ ਵੱਧ ਫਿਰਾ ਦੇ ਗੱਲ ਚ ਮੈਂ ਪਾ ਕੇ ਰਜ ਰੁਣਾ ਅਰੇ ਮਾਲਿਕ ਉਹਦੇ ਇਰਾਦੇ ਦਾ ਮਾਲਿਕ ਹੈ ਇਰਾਦਤੁੱਲਾ ਹੈ ਉਹਦੇ ਇਰਾਦੇ ਦਾ ਤੂੰ ਮਾਲਿਕ ਹੈ ਉਹਦੀ ਮਸ਼ੀਅਤ ਦਾ ਮਾਲਿਕ ਹੈ ਤੇ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ ਨਹੀਂ ਨਿਭਦੀ ਤੇ ਕਿਹਨੂੰ ਹੈ ਹੁਸੈਨ ਫਰਮਾਨ ਅਬਾਸ ਇਹ ਤਾਂ ਮੇਰੀ ਵੱਡੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਨਿਭਦੀ ਵੀ ਨਹੀਂ ਤੇ ਨੀਂਦਾ ਵੀ ਨਾ ਮੈਂ ਕਿਹਾ ਹੁਸੈਨ ਦੀ ਦਾ ਇਤਰਾਮ ਕਰੇਂਦਾ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਜੋ ਘੰਟਾ ਪੜ੍ਹਾ ਤਾਂ ਮਸਾਇਬ ਹੈ ਜਿਹੜੇ ਕੋ ਨਾਲ ਖਿਲੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵਾਸਤੇ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਹੀ ਕਾਫੀ ਹੁੰਦਾ ਹੈ ਅਦੇ ਨਿਭਦੀ ਵੀ ਨਹੀਂ ਤੇ ਨੀਂਦਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨੀਂਦਾ ਹੁਸੈਨ ਅਦਈਆ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਮੈਂ ਨਾ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੇਂਦਾ ਜੋ ਕੋਈ ਦੂਜੀ ਦਫਾ ਮੇਰੀ ਮਾਂ ਕੋ ਮਾਰੇ ਅਬਾਸ ਤੱਕ ਨਹੀਂ ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਆ ਇਹਦਾ ਮੇਰੇ ਫਿਤਰਾ ਕੋ ਨਹੀਂ ਮਾਰਨਾ ਜਿਹੜਾ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਕੋ ਮਾਰਨਾ ਹੈ ਮੈਂ ਨਾ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੇਂਦਾ ਜੋ ਕੋਈ ਦੂਜੀ ਦਫਾ ਮੇਰੀ ਮਾਂ ਕੋ ਮਾਰੇ
مسلمان ایڈا میرے پتر کو نہیں مارنا جتنا میری دھیان کو مارنا بس ختم دروازہ بند کرا ہے حسین اصغر دماغ کو پرمنٹ چابی سنبھال یہ میرے بارہویں بچڑے دے ظہور تک یہ گھر کے مالک تو ہے حسین آدھے میں نام برداشت کریں گا جو کوئی دوسری دفعہ میری ماں کو مارے چلو اکثر ہو جو پہ ہو میں کیا پڑھا پڑھتا کرواؤن واسطے کھڑا تیرے حسن امام کو پوچھانے میں بالا سر بیٹھا آمی کم مسجد آدم وچ مجلس پہ تھی لی ایران کا ایک عالم دین پیا پڑھتا ہی اچانک ایویں کریا اٹھے نا جی تسا محرم وچ روندے ہو میں نال ایک طالب علم بیٹھا ہی میں پوچھے یار انہاں کول پوچھ دے یہ روندے کیوں میں شاہ صاحب تو فارسی سمجھ نہیں آتی تو روایت میں سنیے حسن امام کول اچھا نے جو تیرے سامنے تیرے پیو گزر اب لگی ہے زیادہ تکلیف کیڑے ویلے تھئی ابھی حسن علیہ سب تو زیادہ تکلیف میں کو اپنی زندگی چ اس ویلے ہوئی گئی جدہ میرے سامنے میری ماں کو مارا حسین علیہ میں بھی برداشت نہ کریں گا جو کوئی دوسری دفعہ میری ماں کو مارا حسین فرمانے لوان علی اکبر دے بابا ایک تیرے سامنے معاہدہ ہویا اے تیری تھی نال تیری تھی منگا ہا جو میں کو کلا نہ چھوڑے سی جڑے پہلی مہینے سے چھاوے تے ہن جو میں ونجا تے دل ہی چاکھے میری سکی ماں جو نے میں تو مر ویسا حسین فرمانے چلو سبب بن گئے میں چابی دیون میں نا تے میں آخری دفعہ ملاواں میں تواری مستیاں آنکھیں دی قسم خبران لے آلے 28 رجب آلے دہاڑے حسین پتہ نہیں کتنی دفعہ آنکھ ہے میں آخری دفعہ مل لوں حتیٰ کہ شجرت الوداع جی تو دور ونجن ہاتھ دبل دے کرا آنے اتھائی ونج کے حسین 7 دفعہ دھی کو مل لے دیکھو لاکھنن بیمار بیمار لازد مہمان دا سلام چھیکڑی سلام آخری سلام ادی بابا کتنی دفعہ سے کتنی دفعہ سے آخری سلام ہر دفعہ میرے دل تے خنجر چل دے حسین دین کول بہ گئے ہر دفعہ میرے دل تے خنجر چل رہے رنگپور مضافات دے مرکز دا مجمع چنے ہوئے لوگ ہیں بیٹھے ہو حسین بھی کل بہ گئے تے دو رنے اکبر دا بابا 54-55 سال دی داخل ایک پاسے تے میرے والد بزرگوار دا اے لفظ ایک پاسے بابے نے فرمانے شکل اشتدا دی ہئی اصل وچ اس ویلے ڈاڈی بن گئی جنا حسین ٹھیر رونا ہے نا حسین دی تھی پیو دا سر ایویں ہان نہ لے جویں ماں ہان نہ لے سر ہان نہ لا کیا دیا میری نبھ ہوئے سی تو سب حسین دی تھی پیو دا سر ایویں ہان نہ لے جویں ماں ہان حسین سر ہا دی دہانا حسین لا سر ہا دی دہانا حسین فرمین میں ایک گاہ کرا میری منے سے علی بابا تیری نہ منے سا نہ کہیں دی منے سا
उसाई ना ले वादा कर मने से बाबा मने से नहीं कोली नंबर ऐसा तो भी अकेले नहीं मने से उसाई ना तो ये वादा कर मैं तुरु अन्याना मेरे बाद रोमेन उन बंदा कोवे सही के तरफानी ना देवे मैं तुरु अन्याना मैंने बाप पियो की गाल सुनी वे धी का जवाब भी सुना है जो धीया ने कदरदान बैठे हो पियो पिया ने मैं चुर मजा तो मेरे बाप रोवे नहीं अज बाबा तू इमाम है तो इमाम तो हो आदले बाबा तुम्हारे ना इंसाफ तक कर मैं तेरे बाप न रोवा तू मेरे सामने क्यों बैठा रोवा حسین آدھے میں کہیں واسطے بیٹھا رہا ہوں نہ میرے کو لوچھی دفعہ ماں پہ ہی نہیں کر دی اگے ماں میں کو چھوڑ گئی ہے آج میں ماں چھوڑی ہوں بابا میرے نال انصاف تک کر میں تہاڈے بعد نہ رواں ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਕਿਉਂ ਬੈਠੇ ਰਹਿੰਦੇ ਹੋ ਹੁਸੈਨ ਨੂੰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਇਹਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਰੋਵਾਂ ਕਲਾਮ ਦਾ ਰੁਖ ਬਦਲਣ ਦੇ ਫਿਰ ਮੈਨੂੰ ਨੇ ਗੰਜੜੀ ਕੀ ਹੈ ਬਾਬਾ ਇਹ 39 ਘਰ ਦੀ ਚਾਬੀ ਹੁਣ ਹੁਸੈਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਮੈਂ ਧੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਰੋਵਾਂ ਗੰਜੜੀ ਕੀ ਹੈ 39 ਘਰ ਦੀ ਚਾਬੀ ਹੁਸੈਨ ਨੇ ਇਹਨਾਂ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਹੁਣ ਧੀ ਵੱਧ ਇਹੋ ਜਿਹੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਜੋ ਅੱਜ ਪਿਓ ਦੀ ਡਾਹ ਨਿਕਲ ਗਈ ਹੈ پیو پیا دے نہ تے ناراض تے نہ نہ ادی بابا یتیم ہی کہے تے ناراض ہو اللہ راسی بھی کہے تے ناراض ہو سریا دا نہ ناراض نہ تئی چابی بابا ہی کھدی بیٹھ ادی دے انتظار پئی کرے نیاں حسین چابی آج دے رکھیے او لفظاں تے روان والے حق بن دے آئی جو سنان ونجے ہاں اکھی دے نیڑے نیندی ویندی سیدا دے سننی دن وی آدی چابی آد میں کو تو وی نظر نہیں بیٹھی
ਸਜਾਨਾ ਦੇ ਅਸਰ ਦੀ ਮਾਲ ਲਹਿਆ ਨਾਰਾਜ਼ਗੀ ਕਮੀ ਅਸਰ ਮਿਲੇ ਅਕਬਰ ਬਗੈਰ ਡਿੱਬ ਗਈ ਹੈ ਅਸਰ ਬਗੈਰ ਬੀਬੀਆ ਦੀ ਸਾਡ ਪਿਰਾ ਕੁਬਈ ਵਧਾ ਕਿਆ ਦੀ ਖਿਦਾ ਮਣਾ ਲਈ ਬੇੜਾ ਸਜਾਰ ਅਮਾਨਤ ਛੋਟੇ ਛੋਟੇ ਆਤਮਾ ਨੇ ਕਿਹਾ ਦੀ ਅੰਮਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀਆਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮੁਸਾਫਿਰ ਘਰ ਥੋੜੀ ਗੁਜ਼ਰੀ ਸਫ਼ਰ ਚ ਜ਼ਿਆਦਾ ਗੁਜ਼ਰਨੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਤੰਗੀ ਦੇਣੀ ਹਾਂ ਅੱਧਾ ਕੁ ਜ਼ਿਆਦਾ ਕਦਰ ਕੀਤੀ ਕਦਰਦਾਨਾ ਨਾਲ ਉੱਠੀਓ ਬੀਬੀਆ ਦੀ ਦੇਰ ਨਕਰੇ ਫਿਰਾ ਕੁੰਦਰ ਖਿਲਈਏ ਭੁੱਖਾ ਰਹਿ ਵੇਲਾ
बचड़ा नहीं दे बाबा नन्हे होने वाली मैं मंगा नहीं मैं आए तजाए मैं तो नहीं गया मासूमा तो नहीं गया सया दादा इना को ज्यादा दिती आई तो मैं कोई दे मैं सदा आदि बाबा बेशक सर कानार मोला प्यादे जुलदा जो नए मेरी छेकड़ी कवाही कौन दे छोटे छोटे आत्मते तेरा प्यादा नरा ढेर मिलना आई और नहीं आया कि बला कलू साहेबा ने हुसैन पूरे 28 को पंजी रजब लाद हुसैन अकबर को मना कर दिता आई जो भैन दे सामने नगिया कर अकबर को भैन दे भेजे हुसैन दीदी गिला नहीं दिता आदि कदा रोए फिर फिरा पे बैन फिरा तो देख क्या दियो फैंदा पे अकबर आदे बाप है दी मर बात आदि कला फैंदा पे अकबर आदे अल्लाह दी मर नहीं ए बल्ला की जनेस उन्हों ही समान की तेस इंसान दी तक समझ ना आसी 19 साल हो गए मसाए पढ़ने 12 साल तुए दुआ मंगदा रहना मेरा अल्लाह मरना दार कहे लेकिन वांड बकरी कर मेरा अल्लाह भेड़ी पहले मरे ਹੁਸੈਨ ਆਦੇ ਹੁਣ ਮੰਨਣ ਦੇ ਆ
ਦੀਏ ਬਾਬਾ ਪਿੱਛੇ ਵਜਾਏ ਮੈਂ ਕੁਫਿਰਾ।